بهرحال توکي روزو آ؟ سائين بلڪل الحمدالله الله جا لک لک احسان آهن اسان بلڪل مسلمان آهيون مسلمان ته روزو جائز آ توهان مونکي. ٻروچ کي روزو آ؟ سائين اصل ۾ مسلمان آهن ٻروچ به. ٻروچ ته مسلمان وري به ٻروچ کي روزو. ها ٻروچ کي روزو. يا ڪو ڪهڙي نئين ڳالهه آ ڇا مسلمان نه آهن ٻروچ سڀ روزا رکن ٿا. ها تون نٿو رکين ڇا؟ نه ٻروچ کي روزو سائين پهرين مرتبه مان ٻڌان ٿو. ڳالهه ته ٻڌ. ڪيو رب راضي الله شعرا آباد کٿ رکو روزا. رکو روزا ڪرو رب راضي. اڃا ديس جي لهندو هلي ڇا او دا اوئي اڙي منهنجا سهڻا ڇا حال آ. خير خير جاني خير خير خوش خير. ها هلي ماشاءالله اڄ روزو بوزو رکيو اٿئي ڇا؟ نه يار روزو نه رکيو آ ڏسين ٿو ڏينهن ڪيڏا گرم ٿين ٿا ۽ اسان ڪم تي ويندا آهيون روزو ڪاڏي رکون. ڇو ڪم وارن کي جائز نه هوندو آ ڇا؟ نه هوندو آ اسان جو ڪم اهڙو آ نه سريو ڪٽڻ ڇٽنگ هي هو انهي ۾. مان سمجهان ٿو تنهنجي دل نٿي چئي يقين ڪري. بهرحال توکي روزو آ؟ سائين بلڪل الحمدالله الله جا لک لک احسان آهن اسان بلڪل مسلمان آهيون مسلمان ته روزو جائز آ توهان مونکي. ٻروچ کي روزو آ؟ سائين اصل ۾ مسلمان آهن ٻروچ به. ٻروچ ته مسلمان وري به ٻروچ کي روزو آ. سائين بلڪل ڇو ڀلا ٻروچ مسلمان ناهي ڇا؟ نه مسلمان آ اسان جو ڀاء سنڌي رکي ٿو پٺاڻ رکي ٿو پنجابي رکي ٿو. نه گهڻا ٻروچ ائين هوندا آهن نه سڄو ڏينهن هوٽلن تي چانهه بانهه هي هو وٺ ڇڏ. هوان زمانه دومي دا ني ڪل ماشاءالله ۾ هاڻي آهن ٻروچ رکي وري ٻروچ ڪي شروع ڪئي. ني سريال پيسو ڪل کسائين چک يا مزائين. سنڌي ۾ ڳالهاء بابا اسان کي ٻروچ ڪي سمجهه نه ايندي. اڇا جيڪي آهن نه ڏس سنڌي رکي ٿو پنجابي رکي ٿو. پٺاڻ رکي ٿو. هونئن ته سڀ رکن ٿا مسلمان اسان جا ڀاء. بلوچ به رکي سگهن ٿا نه اها ڪهڙي ڳالهه آ. وري به يار. بيوقوف آهين يار ته ٿاندش منيا غي. وري به بلوچ کي روزو وڏي ڳالهه. وڏي ڳالهه ڇا وڏي ڳالهه ڇي ترا خبر نين ڇي ڇي نوکي بلوچ. پڪ روزو ته ٿي نه. اڙي نڀاڳا مان ته گوشو آن ترن تو به ارکي بنگو ارکي نه ٺيڪ هي. ها يار بلوچ کي روزو. اٿو مومن روزا رکو. بلوچ روزو رکي ٿو. تو مومنا رکو روزا ڪيو رب راضي ڪيو رب راضي. اڙي بروچ بروچ ڪاڏي خير ته آهي. ڇي حال هي. خوش آهيان ٻيو خير آ. خوش. ڪاڏي خير ته آهي. يار بس اچو گهمانا مار بيگون مرشي روزا رکي ري. روزو. ها بلڪل هوي خاطر يا مان ٽيم پاس کنو روش ته لهي. ها بروچ کي روزو. بروچ کي روزو. يا ڪو ڪهڙي نئين ڳالهه آ ڇا مسلمان نه آهن ٻروچ سڀ روزا رکن ٿا. تون نٿو رکين ڇا؟ نه ٻروچ کي روزو سائين پهرين مرتبه مان ٻڌان ٿو. ڳالهه ته ٻڌ تون هتي روزو ڏسي تون حيران ٿيو آن پٽ جنت ۾ ته پوء تون اسان کي ڏسي سڙندي هتي ها. ها اي باندي ڀاڳا ٻروچ واهه جو ڳالهه ڪري ويو سائين. ها سائين واقعي سائين جنت ۾ ويندؤ تان وڃو سائين جنت ۾. هيئن سائين جنت ۾ ويندا ٻروچ روزو رکيو اٿئي هڪڙو وري جنت ۾ ويندو وڃ وڃ وڃ. دوستو اسان جا تمام ويڊيو ڏسڻ جي لاء اسان جي يوٽيوب چينل اسرار ايري آفيشل کي سسڪرائب ضرور ڪجو.